جاڏي وڃان ٿو منهنجو معنيٰ جيئڻ جنجال ڪري ڇڏيو اٿئي. ڪنهن مهل پاڻيء جو جڳ ڏي، ڪنهن مهل اهو ڏي. مان ته هن مان ڦاسي ويو آهيان، اڙجي ويو آهيان. ايڏو تنگ ڪبو آهي يار. پاڙي ۾ ماڻهو ڪا ماڻهوء جي معاشري ۾ ڪا عزت هوندي آهي. هن جي ڪا لعنتير جي بهشت جي ڪا عزت ئي ناهي. زندگي تباهه ڪري ڇڏي اٿئي. مان ته سوچان پيو ته ڪراچي هڪڙو اويئرنيس جو هوندو، مان اتي ايندم، اتي معنيٰ هڪڙي خوشحالي پيدا ٿيندي، ماڻهو ڳالهائيندا. هڪڙو سٺو ماحول ملندو. مون کي ڪهڙي خبر مان شڪارپور ڇڏي ڪري اچي هتي بيٺو آهيان. پنهنجي ليکي گهر ۾ به ڳالهائيندو ٿو وتان، هن هن سان به ڳالهائيندو ٿو وتان. چريو هڪڙو معنيٰ جيئن نه چئجي ته اهو ائين ٿي ويو آهي. هاڻي مان ڪنهن سان مان کي گهر واري به ننڊ ۾ نه ايندي آهي. اهو لعنتي خواب ۾ ٿو اچي. هاڻي مان مان ڪنهن سان ڳالهايان ته هروڀرو منهنجي لاء تنگ ڪري ڇڏيو اٿئو، آزار ڪري ڇڏيو اٿئو، ايڏو مون کي تنگ ڪيو اٿئو. سائين اسلام عليڪم. مان اڳ ۾ ئي چوان پيو، اڳ ۾ ئي چوان پيو ته تون مون کي ڪاٿي نه ڪاٿي ٽڪرائيندين. ڇا ٿيو سائين، ڇا ٿيو، خير آهي؟ سهراب مون کي يقين ڪر تو مان ڪوئي گذاري ويو آهي ڇا؟ نه سائين الله پناهه ڏي، تون گذاري وڃين سڀ سکيا آهن. تو مان ئي تڪليف آ، هاڻي به رستي مان ڳالهائيندو ٿو اچان، تون مون کي تنگ ٿو ڪرين. منهنجو جاٿي وڃان ٿو اتي معنيٰ تنهنجو ذڪر هلي ٿو. ائين نه ٿيندو آ، هٿ ٿو ٻڌان، ڪيڏو سهڻو سيبتو آ، توکي الله ڇو نه ٿو عقل ڏي. ڪيڏو سٺو آ بيست آ، پنهنجي زندگي ڇو خراب ڪئي. مان ته توهان کي رڳو اهو ٿو چوان ته ڪو دور هوندو، توهان جي گهر جي ڀت منهنجي گهر جي ڀت ملندي. ڌوڙ وجهيس، دان کي ڌوڙ وجهي اسان پلاٽ الڳ ورتا آهن، هر شيء الڳ آ، منهنجا ڪاغذ پلاٽن جا الڳ آهن. هاڻي اتفاق آ نه سائين، وري جتي هاڻي اچي ويٺا آهو ان جي وري پٺ پٺ سان مليل آ گهر جي. بس هاڻي پوء ڇا ڪيون، مان توکي اڄ تائين ڊسٽرب نه ڪيو آ، هر ماڻهو تنهنجي گلا ٿو ڪري يار بيڪار ماڻهو آ. يقين ڪر انهي ڏينهن سهراب تنهنجي لاء ماڻهو مليو آ، چي سهراب جو گهر ڏيکار يا مونکي ان جو فون نمبر ڏي ته مان ان کي ڇنڇري لاهيان. ڇو ته تون تنگ ٿو ڪرين نه، تون مون سان وڙهين ٿو، تنگ ٿو ڪرين، تپائين ٿو، مان توکي اڄ تائين مان تنهنجي دروازي تائين ڪڏهن به آيو آهيان ته ادا هي مون کي کپي نه نه ته پوء ڇو؟ مان ته توهان کي ڪجهه نه چيو آهي، توهان کي تڪليف آهي پٿريون. تڪليف ڌوڙ آهي، اها تڪليف آهي، هيء تڪليف آهي، هيء. هيئن جو ڪيو ٿا گردي ۾ پٿريون جا ته اهو هيئن ڪري ڳالهايان ٿو، هيء مون کي تڪليف آهي، هيء جيڪڏهن حل ٿي وڃي نه ته مان رليڪس آهيان. جي چڱو ٿيو ياد آيو مون کي توهان ڏي اچان پيو. وري هاڻي نه ريموٽ مون وارو ڪم نه ٿو ڪري ڌڪ هڻي هڻي بيٺا آهيون گهر ڏي ٽي وي تي. قسم قرآن ۾ مون کي ڪو ٽي وين جو دڪان آ سچ ٻڌاء ڪهڙي توکي هاڻي ڪنهن کي گاريون ڏيان توکي ڪنهن چيو آ ته هن ڏي وڃ. ريموٽ چيڪ ڪري ڏيو گهر ڏي توهان جي ٽي وي تي هلي ٿو. منهنجو ته پنهنجو هلي ٿو نه منهنجو اي سي جو ريموٽ هلي ٿو ٽي وي جو هلي ٿو هي مان ڇو چيڪ ڪيان. هي نه لڳندو ان کي. الائي لڳي الائي نه لڳي اهو ته نه ٿو ٿئي نه. هن جي بتي به نٿي ٻري ڏسوس نه اهو. ته پوء ڏسيس وڃي پوء گهر وڃي ڪو ٻيو وٺ ڀلا مان وري پنهنجي گهر هوڏي وڃان پنهنجي بنگلي تي وري اتان توکي ڏيکاريان چيڪ چيڪ ڪري ڏيو. ڇو چيڪ ڪيان يار ڇو چتو ڪيو ٿي. نٿو هلي. نٿو هلي ته اڇلي ڀڃيس ڀلا ٻيو ڪو وٺ. نئون آهي سائين هي ڏسو نه اڙي سيل ڪونهن اصل. بس لالٽي اڳ ۾ ئي منهنجو اهو دل ۾ خيال هيو سيل ئي هن ۾ سيل وجهو نه. مان به چوان هلڪو لڳي ٿو سيل نه. پوء غلط هاڻي مني هاڻي شڪي ٿئي. معنيٰ سيل نه هوندا ريموٽ ۾ نه هلندو. نه هلندو نه هاڻي پاڻ اهو جيئن مان ڏي اچين پيو رستي ۾ ملين ته اهي پهريون چيڪ ڪريان نه سيل آهن يا نه آهن. توهان ۾ سيل آهن؟ ڇا ۾ سيل مون کي آهن بلڊ سيل وائيٽ سيل آهن. ريڊ سيل ها بلڊ سيل آهن بلڊ سيل وائيٽ سيل پليٽليٽس هوندا آهن بابا ڌوڙ وجهي سڀ پليٽا جگس سڀ آهن اڇا ها الائي ڪاڏي وڃان پيو هيئن وڃان پيو ڪهڙي ڪم تان وڃان پيو ڪا خبر نه آهي ائين گهمندو ٿو ته هر ڪو چريو چريو ٿو چوندو اچي اڇا معنيٰ توهان به اها ڪار ڪئي آهي هم تيري محبت ۾ يون پاگل رهتي هين تنهنجي محبت ديواني ڀي اب هم ڪو ديوانا ڪهتي هين. تون ڇوڪري هجين ها نه جيڪڏهن خدا نخواسته منهنجو توسان پيار ٿي وڃي ها نه مان ان وقت ٻه پستول کڻي ڊم ڊم گوليون هڻي ماري ڇڏيان هن سان پيار مان چريو ٿي وڃان هڪڙي سان ئي ماڻهو مري سگهي ٿو واهه مان سائين جنهن مهل توهان مليو مان هيئن وڃان پيو نه سائين نه هيئن پيا وڃو هيئن پيو وڃان مان روڪيو هوم توهان کي ها نه ها ڇو مان به اهڙي ئي پيو وڃان نه پوء مان هيئن ٿو وڃان منهنجي ڪڍ ڪاڏي ٿو اچي مان هيڏي ئي پيو وڃان نه سائين توهان شايد هيڏي پيا وڃو ها هيڏي پيو وڃان ڳالهائيندو هتي وڻ تي بيٺو هيئن وڃان ڪنهن ۾ ڪم هو منهنجو توهان ۾ سائين الائي ڪنهن ۾ ڪم هيو منهنجو توهان ۾ ڪم هيو منهنجو ڪنهن ۾ ڪم هو ڀيستا تنگ ڪيو ٿي الائي ڪنهن ۾ وڃان ٿو ڪنهن ۾ ڪم هو.